اے ریڈیو زرگوات ایں۔ دیوان وش نہیں بے جاکا۔ 23 اپریل 2020۔ اے دنیا دروگ ءِ بازارے مبارک۔ ہر موسم ءَ وتی رنگیں دروگ باں۔ یک روچے جیڑگا اتاں کہ کرونا ءِ موسم مہر ءِ موسم ءَ، مہر ءِ موسم ءَ ہم دروگ بندگ بی۔ ہئو، پرچا کہ دروگ ءِ بندوک اندرا چہ ہما یکیں مردم بی۔ آ توری کعبۃ اللہ ءَ برو کہ مکہ ءَ، آئی ءِ دروگ ءِ سفر آسر نہ بی۔ تزکیہ ءِ نفس ءُ نفس ءِ امارہ ءِ کشگ ہر کسی وسی کارے بوتیں، درا بزرگ ءُ صوفی بیتگ اتاں۔ شیخ سعدی ءَ گوشتہ، عاقبت گرک زادہ گرک شود، گرچہ با آدمی بزرگ شود۔ گرک بلی کہ مردمانی تہا برودی مزن بہ بی، بلے چو کہ آ گرکے، آ وتی ہمے قد ءُ صفت ءَ چہ مستر نہ بی۔ فرائیڈ ہم منچو گوشی کہ بندرا مشکرائی اندر ءِ جسک ءُ حسد ایں کہ وتا دگہ نامے پر کنت ءُ گوشی، ما یار مشکرائی کنگ ءَ بیتگاں۔ انسان گندگ ءَ بد نہ ایں، ہر کجا کہ دچار کپی پر کندگ ءُ وشروئے، بلے ہمے کہ پشت ءَ مانداں ابلیس اوں ہجالت بی۔ پشی نوکی نئے کہ الاسی، شیر بلم ءُ کوتل کنگ نہ بی، نئے کہ کاہ ءِ سرا گزران کن۔ بلے جناور دودیمی نزانت۔ یک تب ءُ یک رنگ بوگ ءِ سزا ہمیش کہ سقراط ءَ زہر وارت ءُ منصور بغداد ءِ قاضیاں ماں پاہو ءَ درتک ءِ امضا کنوکانی تہا جنید بغدادی ہم گون ات۔ بلے ما یک تب بوت نہ کنیں، مئے تب ہر روچ بدل بی ءُ پدا ہر مردم گوشی من راست گوشاں۔ من مرچی ہم نزاناں ہمے راستی چی یے۔ پرچا کہ راستی ہم یک چاگرد ءِ داتگیں سوغاتے۔ اے چو ہما لٹ ءِ پیما ایں کہ آپ ءَ کنی ءَ چونٹ بی، ڈن ءَ تچک۔ زردیں عینک ءَ گوں ہرچی زرد درا بی، بلے منا کہ عینک چماں نیست، منی چماں آ چیز زرد نہ ایں۔ محمد بیگ بیگل ءَ بلوچی اکیڈمی ءَ کہ اودا ظفر علی ظفر ءُ رحیم مہر ہم نشتگ اتاں۔ ظفر ءَ یک دو قد ءَ نوشگ ءَ پد درائینت دات، سید ءَ ہما نمدی کہ سلطان سعید ءَ دیم داتگ ءَ، انگریزی ءَ آ محمد بیگ ءَ نبشتہ کرتگ ءَ۔ من حیران بوتاں کہ سلطان سعید ءَ سید انگریزی ءَ پرچہ نمدی نبشتہ کن؟ سید کہ عربی زانت۔ گڑا محمد بیگ ءَ من ءَ اشارہ کرت، ابا داد ظفر کماران ایں۔ من زانت کہ گپ ءِ جند وت بیگ ءَ کتہ، نوں میاریگ ظفر ءَ کنگ ءَ ایں۔ احمد زہیر کراچی ءَ سید ءِ کسہ ءَ چو کاری۔ سید ءَ عربی ءِ تہا مزنیں دسترسی بوتہ۔ آئی ءِ عربی زانتی ءِ سرا من باز اجکہ ءُ حیران بیتگاں کہ 951 کہ 92 ءَ کلاکوٹ ءِ لائبریری ءَ چہ مصر ءَ یک مردمے کہ نامی شوقی ءَ سماجیات ءِ وزیری ءَ گوں وتی لوگی ءَ اتک، گڑا کلاکوٹ ءِ ورنایاں آئی ءِ شرپ ءَ یک دیوانے کرت۔ وہدے کہ شوقی گشتانک دئیگ ءَ اوشتات، گڑا آئی ءَ گوشت کہ شمئے تہا چشیں مردمے است کہ منی عربی گشتانک ءَ بلوچی ءَ بہ ترینی؟ گڑا سید اوشتات ءُ شوقی ءِ عربی گشتانکے بلوچی ءَ ترینت ءُ دیوان ءِ مردمے سرپد کرتاں۔ اے دیوان ءِ تہا ابید چہ دگہ زانتکاراں بلوچانی نامداریں عالم واجہ مولوی عبداللہ دیرمانی ہم نندوک ات۔ دیوان ءِ گڈسرا واجہ دیرمانی ءَ گوشت، سید تو یک شریں عربی زانتے ئے، تو شر ترجمانی کرت ءُ تو شریں ترجمانی ئے۔ نی یک مردمے اے کساس ءَ عربی بزانت آ کجام درد ءَ زرتہ کہ سلطان سعید ءَ انگریزی ءَ کاگد نبشتہ بکن؟ انچو یک واجہے یک رندے من ءَ گوشت کہ سید ءِ کتاب بلوچی زبان ادب ءِ تاریخ بیگ ءَ گوشتہ من شر کرتہ، بزاں آئی ءِ اردو من ساپ ءُ سلہ کتہ۔ گڑا بلوچی دنیا ءِ نبشتگیں اردو کیا شر کرتگ؟ اے دنیا دروگ ءِ بازاریں مبارک، ترا چی چی، منا چی چی گوشانے۔ یک رندے منی دیما بشیر بیدار واجہ ظفر علی ظفر ءَ گوشت، اودا مقبول انور، رحمان مراد ہم نندوک اتاں، تو محمد بیگ، جی آر ملا اے مرد ءَ کشتہ، شمارا بایدیں ایف I R king بہ بی۔ سید ءِ بارہ چشیں گپ باز ایں۔ ما اصل ءَ ہمے دروگ ءِ گپ ءَ جنگ لوٹاں کہ ما دروگ چیا بندیں۔ دروگ بندگ شعر ءُ لبزانک ءِ ساچشت ءَ پہ جوانیں چیزے، بلے بلوچ ءِ چک شعر ءِ تہا تچک ءَ راست گوشی، چیزے نیاد ءُ بہا ءَ گیشینی، عقلی گپ جن، بلے انچو ہمے قد ءَ دروگ بندی کہ دلپاکیں مردمانی ایمان پلیت بی۔ نی کراچی لٹریری فیسٹیول ءَ جار پرینتگ کہ پاکستان ءِ ایندگہ زبان ءِ قلمکاراناں 2019 ءِ چاپ بوتیں کتاباں داد دیگ بہ بیت۔ مبارک ءِ آپ سماک ءَ جتہ، منیر ءِ زندگی ءِ ہلک نامانش دوئیں کتاب گون بیتگ۔ بلے مردماں مبارک ءَ گوشتہ، تئی ءُ منیر ءِ شاعری ءَ داد دیگ بوگ ءَ انت۔ شاعری ءَ اناں، بلکیں ہمے سال ءِ چاپ بوتگیں کتاباں۔ پدا مردم مبارک ءَ گوشنت، تئی پلان پلان ویڈیو آرٹ کونسل ءِ مردماں دیم دیگ بوتگ کہ اے وَ ملک دشمنی ایش ءُ پلان۔ اے رنگیں مردمان نادریں ہمے کہ منیر ءِ نام کئیت، مبارک ءِ نام ءَ کاراں۔ پرچہ ایشاں میڑینگ لوٹاں؟ دگہ زاناں نامے گپت نہ کناں۔ اے ہما مردماں کہ نویسگ ءِ باندات ءَ وَ پاد شپاداں، پشکپتہ ہمے کہ اے رنگیں کار بکناں۔ پدا وت کر ءَ ننداں تماشا چاراں، بلے دروگ ءِ بن ٹنگیں۔ ہدا اے رنگیں مردمانی پردگ ءَ بکن۔ مبارک ءَ من وتی اولی مکتب سرپد باں۔ ما آئی ءَ وتی استاد گوشاں۔ آئی ءَ من ءَ اسٹیج سرا گپ جنگ، گپ ءُ تران کنگ ءِ ربیت سوج داتگ۔ آ من ءَ ہرچی بگوشی، ما آئی ءَ پسو نہ دیاں۔ شعر ءُ لبزانک دگہ چیزے، آرٹ دگہ چیزے، سنگتی دگہ چیزے۔ یک رندے منی نودربرے پسنی ئیگیں کمبر کہ آ دلمانگ ءَ مبارک ءِ سرا ایم فل بکن، وتی تھیسز ءَ نبشتہ بکن۔ ہمے توار بند اش کرتنت کہ مبارک من ءَ کمے بدرد کنگ ءَ آیا۔ گڑا یک روچے من ءَ گوشتی، سر، ما قاضی ءِ سرحال ءَ بدل کناں۔ من گوشت، نا، قاضی ءِ سرحال تو گچین کتا، آئی سپروائزر ہوں ہم با۔ تو وتی کار ءَ بندات بکن۔ شعر ءُ لبزانک دگہ چیزے، آرٹ دگہ چیزے، سنگتی دگہ چیزے، ادا ما آزاد باں۔ ازم ءُ شعر ءَ چاراں، گپ جناں۔ کسے من ءَ زاہ داں کہ دگہ نامے پر کن۔ عطا شاد ءَ کہ داد دیگ بوت، آئی ءَ مردماں جست کو، واجہ ترا اگاں اے گوشگ بیتیں تو اے داد کیا داتگ ءَ؟ عطا ءَ گوشت، مبارک قاضی ءَ یا اللہ بخش بزدار ءَ۔ دل ءَ بلین کتاب ءَ منیگ ءَ بچارئے، آئی گلگدارانی تہا ہمے گپ مان انت۔ من وَ ہمے گوشتگ کہ منیر ءَ داد رسگ ءَ پد مبارک وت روت، آئی ءَ مبارک بات داں۔ ہئو، اے دور ءَ اے داد ءِ ایوکیں حقدار تو ئے۔ مبارک چنائی ءَ ہم مزن دلیں انسانے۔ آئی ءَ وت گوشتہ، مہر ءِ گنج ءَ زکات ءِ حاجت نیست، بلے نزاناں پرچا چندے بقول غلام رسول دینارزئی ئیگ ءَ بکشو مخاشاں آرام نیست۔ سجیں روچ ہمے گپ گپت ءُ داشتگ کہ مبارک ءَ گوں زوراکی بیتگ۔ پدا مبارک من گوشتہ مردم شناسے، ہمشانی گپاں کپیت ءُ منیر ءِ کلاہ ءَ چہ آدیم نہ روت۔ قاضی دائم عاقلاں گوشتہ، پہ دگراں چات جنئے الما کپئے چاتا۔ درا بلوچی ءِ نبشتہ کاراں، مئے درائینانی بانور بلوچی۔ ما ہر کس آئی ءَ وتی نیمگ ءَ سمبہینگ ءِ جہد ءَ کنیں۔ باید ہر کس ادا ہوار بہ کپی ءُ ہمے نیکی ءِ کار ءَ بکن۔ کئے زانت کرونا باندا چی کن، کئے زندگ بی، کئے مری۔ بلے ازم ہر دور ءُ باریگ ءَ وتی نبشتہ کار ءَ بے سوب کن۔ ایوک تہنا اوشتی۔ بیا ایوک ہمے ازم ءِ گپ ءَ کنیں۔ وتی دروگانی دکان ءَ بند بکنیں کہ کرونا ءِ موسم ءَ چنائی ءَ ہم گراک نیست۔